الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا رحمت للعالمين سوال ڪيو آهي فقير جمشيد علي ڪرمي اهو ٿو چئي ته سائين قبلا عرض آهي ته امامت لاء وڌيڪ حقدار ڪير آهي بسم الله الرحمن الرحيم مسجد جو مقرر ٿيل امام آهي ته اهو امامت جو وڌيڪ حقدار آهي جيڪڏهن اهو ناهي ته پوء جيڪو وڌيڪ عالم آهي اهو حقدار آهي جيڪڏهن وڌيڪ عالم يعني سنت کي وڌيڪ سمجهڻ وارو ناهي ته پوء جيڪو وڌيڪ قرآن جي قرات ڪرڻ وارو آهي اهو، جيڪڏهن وڌيڪ قاري به ناهي ته پوء جيڪو وڌيڪ پرهيزگار آهي متقي آهي اهو امامت جو حقدار آهي جيئن نور الهديٰ ۾ آهي اذا لم يڪن بين الحاضرين صاحب صاحب منزل ولا وظيفة ولا ذو سلطان چئي ٿو جيڪڏهن گهر جو مالڪ موجود ناهي ۽ نه وري ڪو مسجد جو مقرر ٿيل يا بادشاهه جو مقرر ٿيل امام موجود آهي ۽ نه ئي ڪو بادشاهه پاڻ موجود آهي ته ان صورت ۾ فالعالم احق بالامامت جيڪو سڀ کان وڌيڪ سنت کي ڄاڻڻ وارو آهي اهو امامت جو وڌيڪ حقدار آهي ثم الاقرأ ان کان پوء جيڪڏهن سنت کي وڌيڪ ڄاڻ وارو ناهي ته پوء جيڪو وڌيڪ قرائت ڪرڻ وارو آ يعني جيڪو سٺو قاري آ اهو امامت جو حقدار آ. ثم الاورع ان کان پوء جيڪو وڌيڪ پرهيزگار آ اهو امامت جو حقدار آ. ثم الاسن ان کان پوء جيڪو وڌيڪ عمر وارو آ وڏي عمر وارو آ ته اهو وڌيڪ امامت جو حقدار آهي. ثم الاحسن خلقا ۽ ان کان پوء جيڪو وڌيڪ سٺي اخلاقن وارو آهي اهو امامت جو حقدار آ. ثم الاحسن وجها جيڪڏهن سٺي اخلاقن وارو موجود به ناهي ته ان صورت ۾ جيڪو سٺي چهري وارو آهي اهو امامت جو حقدار آهي. ثم الاشرف نسبا جيڪڏهن اهو به ناهي ته پوء جيڪو نسب يعني ذات جي اعتبار سان سٺو آ يعني سٺي ذات وارو آهي ته اهو امامت جو حقدار آ. ثم الاحسن صوتا جيڪڏهن اهو به ناهي ته پوء جنهن جو آواز سڀني کان وڌيڪ سٺو آهي اهو امامت جو حقدار آ. ثم الانظف ثوبا جيڪڏهن سٺي آواز وارو به ناهي ته پوء جيڪو وڌيڪ سٺن ڪپڙن سٺن لباس وارو آهي اهو امامت جو حقدار آهي. سنن ترمذي ۾ آهي، ابو مسعود الانصاري رضي الله تعالٰي عنه کان روايت آهي، اهو ٿو چئي ته قال رسول الله صلي الله عليه وسلم رسول الله صلي الله عليه واٰله وسلم فرمايو، يؤم القوم اقرؤهم لڪتاب الله قوم کي امامت اهو ڪرائي جيڪو قرات سٺي ڪرڻ وارو هجي. فإن ڪانوا في القراءة سواء جيڪڏهن قرات ڪرڻ وارا سڀ برابر آهن فاعلمهم بالسنة پوء جيڪو سنت کي وڌيڪ ڄاڻڻ وارو آهي اهو امامت ڪرائي فإن ڪانوا في السنة سواء پر جيڪڏهن سڀ سنت کي ڄاڻڻ وارا آهن سڀ قاري به آهن فاقدمهم هجرة پوء اڳ اهو ٿيندو جيڪو پهرين هجرت ڪرڻ وارو آهي فإن ڪانوا في الهجرة سواء پر جيڪڏهن سڀني گڏ هجرت ڪئي آهي فاڪبرهم سنا پوء جيڪو سڀ کان وڌيڪ عمر وارو آهي، وڏي عمر وارو آهي، اهو امامت ڪرائي. ولا يؤم الرجل في سلطانه جيڪڏهن سلطان موجود آهي ته ان جي موجودگي ۾ ٻيو ڪو امامت نه ڪرائي. هن حديث مبارڪه ۾ سڀ کان پهرين قاري کي امامت جو حقدار سڏيو ويو آهي، ان کان پوء سنت واري کي، ان کان پوء جيڪو پهرين هجرت ڪرڻ وارو آهي ان کان پوء جيڪو وڏي عمر وارو آهي. هاڻي هن ۾ ڪير اختلاف ڪندو ته بابا هن ۾ حضور عليه الصلوة والسلام قاري کي مقدم ڪيو آهي پهرين ڪيو آهي ائين ناهي بلڪه حضور عليه الصلوة والسلام جي زماني مبارڪ ۾ سڀ سنت کي صحيح طريقي سان ڄاڻڻ وارا هيا ان ڪري محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو ته جيڪڏهن سنت به وڌيڪ ڄاڻين ٿا ۽ قرات به سٺي ڪن ٿا ته ان صورت ۾ جيڪو وڌيڪ قرات ڪرڻ وارو آهي ان کي اڳ ڪجي پر هن دور جي اندر ته جيڪي قاري حضرات آهن اڪثر ڪري اڪثر ڪري پنهنجو سنت کي ڄاڻڻ وارا ايترا ناهن انهي ڪري هن دور جي اندر جيڪو وڌيڪ سنت وارو آهي اهو قرات ڪرڻ واري کان وڌيڪ امامت جو حقدار آهي والله اعلم بالصواب.